شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. استغفروا ربكم. أستغفر الله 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 أستغفر الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله ونعم الوكيل. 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 ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 يا حي يا قيوم برحمتك أستغيث. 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 يا حي يا قيوم برحمتك
رسول الله في بيدي قلت بيدي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت بيدي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت بيدي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت بيدي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت بيدي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت بيدي أدركني. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى ال سيدنا محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم وبارك على سيدنا محمد وعلى ال سيدنا محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد. اللهم اصبنا على دمائنا وعلى قراءتنا وصلاتنا وسلامنا واذكارنا وندائنا اسمك وعلى ما صلينا وسلمنا على النبي محمد صلى الله عليه وسلم. اوصل اللهم مثل ذلك الثواب بعد القبول منا اولا الى حضره نبينا وسيدنا ومولانا ومرشدنا وقرة اعيننا وصفوة فؤادنا محمد المصطفى صلى الله عليه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد. اللهم تنحل به عقدنا وعقد انفسنا وعقد اعضائنا الظواهرية والبواطنية وعقد جميع حركاتنا وسكناتنا وعقد خدماتنا وعقد اهلنا واولادنا وعقد من اوصلنا واستوصانا وعقد من جمعنا يا رب العالمين. اللهم تنحل به عقدنا وعقدهم وتنفرج به كربنا وكربهم وتقضى به حوائجنا وحوائجهم وحسن الخواتم لنا ولهم ويستسقى الغمام لنا ولهم بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بيد كل ما لم لك. اللهم بحقه صلى الله عليه وسلم افتح لنا فتحا قريبا واجعل لنا فرجا ومخرجا من جميع الهموم والغموم والاحزان. اللهم الى حضرة ارواح خلفائه الراشدين المهديين والى حضرة بقية عشرة المبشرين والى حضرة بقية صحابة اصحابه البدريين وسائر الصحابة والصحابيات كلهم اجمعين والى حضرة ازواجه الطاهرات امهات المؤمنين والى حضرة جميع آله واولاده واهل بيته المتسلسلين الى وقتنا هذا يا ارحم الراحمين. اللهم الى حضرة التابعين وتابع التابعين لهم باحسان الى يوم الدين والى حضرة الائمة الاربعة المجتهدين والى حضرة اصحاب الفنون المسلمة عند اهل السنة والجماعة يا رب العالمين. والى حضرة في شيخنا وسندنا قطبنا قطب اللقطات الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. والى حضرة روح شيخنا وسندنا وملاذنا وعروتنا الشيخ السيد احمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. والى حضرة سيدنا سلطان الهند خواجه معين الدين الجزيري الازميري قدس الله سره العزيز. والى حضرة سيدنا ابي الحسن العلي الشاذلي قدس الله سره العزيز. والى حضرة سيدنا بهاء الدين النقشبندي قدس الله سره العزيز. اللهم الى حضرة سيدنا عبد الله الحدادي قدس الله سره العزيز. اللهم الى حضرة سيدنا سيد محمد المدني العالمي قدس الله سره العزيز. والى حضرة من دفن قريبه ويدين سائب قدس الله سره العزيز. والى حضرة سيدنا مالك الدين على الكاسر الكوبي التنبري قدس الله تعالى سره العزيز. والى حضرة سيدنا سيد محمد
يا رب العالمين. اللهم نبر ضرائعهم وزد قدرهم يا رب العالمين. خصوصا منكم إلى حضرات من دفن في هذه الجماعة، وخاصة إلى حضرة روح من نحن عند حضرتهم المقدسة، وإلى حضرات سائر الأنبياء والأولياء والأقطاب والنجباء والشهداء والزهداء والصديقين والصالحين من مشارق الأرض إلى مغاربها، صغيرهم وكبيرهم ذكرهم وأنثاهم أجمعين. اللهم بحقهم وبجاههم وبفضلهم لديك، وبحق اسمك الأعظم وأسمائك الحسنى وأوصافك الثنية، اللهم اغفر ذنوبنا، اللهم اغفر ذنوبنا واستر عيوبنا، اللهم اكشف كروبنا، اللهم اكشف كروبنا، اللهم اكشف كروبنا، اللهم اكشف كروبنا، اللهم اكشف كورونا يا رب العالمين، اللهم اكشف عنا الكورونا يا رب العالمين، واغفر لنا شر الكورونا يا رب العالمين، اللهم اكشف عنا من البلاء ما لا يكشفه غيرك يا رب العالمين. خالق رازق حي صمد اله ولا في الواقع، اكشف عنا البلاء يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا مولانا محمد. ارحم الراحمين يا رب നിന്റെ പരിശുദ്ധ മാസത്തിൽ ആദ്യത്തെ വെള്ളിയാഴ്ച നിന്റെ മഹാന്മാരെ ഹദറത്തിൽ മഹാന്മാരെ വിളിച്ച് പരിശുദ്ധ ഖുർആൻ ഓതി ദിക്ർ സ്വലാത്ത് മശായിഖന്മാർ പറഞ്ഞതുപോലെ ചൊല്ലി ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഇതിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, കബൂലാക്കണേ അല്ലാഹ്, ഇത് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പ്രസവനെ ഞങ്ങൾ വെറും കൈയോടെ മറക്കരുതേ റഹ്മാൻ, പ്രതീക്ഷയോടെ കൈ ഉയർത്തിയവരാണ് റബ്ബേ, പ്രതീക്ഷ സഫലീകരിക്കണേ റബ്ബേ, നിരാശപ്പെടുത്തരുതേ റബ്ബേ. ഞങ്ങൾ ഇങ്ങനെ ഒരുമിച്ച് കൂടാനുള്ള കാരണം ഞങ്ങൾ പറയാതെ നീ അറിയുന്നവനാണല്ലോ റബ്ബേ. മുസ്തഖിബുൽ അസ്ബാബായ റബ്ബേ, ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനായ റബ്ബേ. നിങ്ങളുടെ മനസ്സുകളിൽ എല്ലാവിധ മുറാദും നീ ഹസ്സലാക്കണേ റഹ്മാനായ റബ്ബേ. പരിശുദ്ധ ഖുർആനിൽ ഇന്നമാ വലിയുക്കും അല്ലാഹു വറസൂലുഹു വൽ മുഅ്മിനൂൻ, നിങ്ങളുടെ രക്ഷിതാക്കൾ അല്ലാഹുവാണ്, അല്ലാഹുവിന്റെ പ്രവാചകരാണ്, അല്ലാഹുവിന്റെ വലിയക്കന്മാരാണ് എന്ന് നീ പറഞ്ഞത് പ്രകാരം റബ്ബേ നിന്നിലേക്ക് ഇതാ നിങ്ങൾ കരങ്ങൾ ഉയർത്തുന്നു. ഹബീബ് സയ്യിദുനാ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി റബ്ബേ, നീ ഖുർആനിൽ പറഞ്ഞ നിന്റെ മഹാന്മാരെ മുൻനിർത്തി ഞങ്ങളുടെ കരങ്ങൾ ഉയർത്തി നീ ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. പ്രവാചകനെ കൊണ്ട് ഞങ്ങളെ കാര്യം ഏറ്റെടുപ്പിക്കണേ റബ്ബേ. ഈ മഹാന്മാരടക്കമുള്ള മഹാരഥന്മാരെ കൊണ്ട് ഞങ്ങളെ കാര്യം ഏറ്റെടുപ്പിക്കണേ റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, അവരുടെ എല്ലാം ബർക്കത്ത് കൊണ്ട് നിന്റെ മഹവായ ഫضل കൊണ്ട് റബ്ബേ സർവ്വ ബലിയത്തുകളും ഞങ്ങളിൽ നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, ഞങ്ങളുടെ നാട്ടിൽ നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, ഞങ്ങളുടെ പ്രദേശത്ത് നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, ലോകത്ത് നിന്ന് നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ. കണ്ണുകൊണ്ട് കാണാൻ കഴിയാത്ത എത്ര ചെറിയ സൂക്ഷ്മ വസ്തുക്കളെയും കണ്ടുപിടിക്കുന്ന ആധുനിക യുഗത്തിന് കണ്ടെങ്കിലും പരിക്ക് പറയാൻ പറ്റാത്ത വളരെ നിസ്സാര വസ്തുകൊണ്ട് ലോകത്തിന് നീ പരീക്ഷിക്കുകയാണല്ലോ റബ്ബേ. എല്ലാ കരങ്ങളും നിന്നിലേക്കാണ് റബ്ബേ. ഔഷധ അവകാശവാദങ്ങൾ ഉണ്ടെങ്കിലും ധൈര്യത്തോടെ കൊണ്ടുവരാൻ ആർക്കും കഴിയുന്നില്ല റബ്ബേ. കൊറോണ എന്നോ കൊറോണ എന്നോ മറ്റുള്ള പേരുകൾ എന്ത് പേര് വെച്ചാലും അതിന്റെ ഹഖീഖത്ത് അറിയുന്ന നീയല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ആ ബുദ്ധിമുട്ടിനെ എടുത്ത് കളയണേ അല്ലാഹ്, നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ സൂറത്ത് ബഖറയിൽ ഞങ്ങൾ നീ പഠിപ്പിച്ചല്ലോ അല്ലാഹ്. സർവ്വ ഇരുളുകളിൽ നിന്ന് പ്രയാസങ്ങളിൽ നിന്ന് പ്രകാശത്തിലേക്ക് സന്തോഷത്തിലേക്ക് എത്തിക്കുന്നത് അല്ലാഹ് നീയാണെന്ന് നീ പറഞ്ഞവനല്ല റബ്ബേ. നിന്നിലേക്ക് ഇതാ ഞങ്ങൾ കരങ്ങൾ ഉയർത്തി വെക്കാനേ റബ്ബേ. സർവ്വ രോഗങ്ങളും നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ, രോഗ കാരണങ്ങൾ നീ എടുത്ത് കളയണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ഞങ്ങളിലോ ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കളിലോ ബന്ധുമിത്രാദികളിലോ ഞങ്ങളോട് ബന്ധമുള്ള ആരെങ്കിലും നാട്ടിലായാലും വിദേശത്തായാലും ഈ അണുശല്യത്തിൽ കുടുങ്ങിയിട്ടുണ്ടെങ്കിൽ നീ രക്ഷപ്പെടുത്തണേ റബ്ബേ, നീ രക്ഷപ്പെടുത്തണേ റബ്ബേ, നീ രക്ഷപ്പെടുത്തണേ റബ്ബേ. ക്വാറന്റൈനിൽ കഴിയുന്നവരും നിരീക്ഷണത്തിൽ കഴിയുന്നവരെല്ലാം
നീ സലാമത്താക്കണേ റബ്ബേ. ഞങ്ങൾ ആരെയും നീ വിപത്തിൽ പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കളെ പെടുത്തല്ല അല്ലാഹ്. മാതാപിതാക്കൾ ഉസ്താദന്മാര് മക്കൾ ഇഷ്ടസ്നേഹിതരെ ഞങ്ങൾ ആരെയും പെടുത്തരുത് റബ്ബേ. ഞങ്ങളുടെ ജമാഅത്തിലെയും ജമാഅത്തുകാരെയും പെടുത്തരുത് റഹ്മാനെ. ലോകത്തിന് നീ മുക്തി നൽകണേ റബ്ബേ. നിന്റെ മഹാന്മാരിൽ അർപ്പിച്ച് മുൻകാലക്കാർ കാണിച്ചു തന്ന ഒരു കർമ്മം ചെയ്യാൻ വേണ്ടിയാണ് ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയത്. നീ ഞങ്ങളിൽ നിന്ന് ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. മഹാന്മാരെ കൊണ്ട് ഏറ്റെടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. നീ ഏറ്റെടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ, കൊറോണ വിപത്തടക്കം എന്ത് പകർച്ചയാദികളുടെ എല്ലാ ശല്യങ്ങളും നീ ഉയർത്തണേ റബ്ബേ. നീ ഉയർത്തണേ റബ്ബേ. എത്ര ഉപ്പമാരാണ്, എത്ര ഉമ്മമാരാണ്, എത്ര സഹോദരിമാരാണ്, എത്ര പിഞ്ചോമന മക്കളാണ് റബ്ബേ. ബേജാറിലാണ് തമ്പുരാനെ. റബ്ബേ, എല്ലാ വേദാനും ഒരു സമാധാനം നീ തരണേ തമ്പുരാനെ. റബ്ബേ, നിന്റെ പരിശുദ്ധമായ ഹജ്ജിന്റെ മാസമാണ് റബ്ബേ. അതിന്റെ 3-ാമത്തെ രാവിലാണ് റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, പരിശുദ്ധ സൂറത്ത് യാസീൻ ഓതി മശായിഖന്മാർ പറഞ്ഞത് പ്രകാരം നിങ്ങൾ ഓതി ദുആ ചെയ്യുന്ന നീ കരങ്ങളെ തട്ടല്ലേ അല്ലാഹ്. റബ്ബേ, ജീവിതത്തിലുള്ള എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ നീക്കണേ റബ്ബേ. നിന്റെ നീക്കൽ കൊണ്ട് നീ നീക്കണേ റബ്ബേ. നിന്റെ പ്രവാചകൻ മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ നീക്കൽ കൊണ്ട് നീ നീക്കണേ റബ്ബേ. ഇവിടെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന മഹാന്മാരടക്കം നിന്റെ മുഅ്മിനീങ്ങളായ ഔലിയാക്കന്മാരുടെ നീക്കൽ കൊണ്ട് നീ നീക്കണേ അല്ലാഹ്. നീ നീക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ മദദ് ഞങ്ങൾക്ക് ദായിമാക്കണേ റഹ്മാനെ. നീ ദായിമാക്കണേ റബ്ബേ. പടച്ചവനെ, ഞങ്ങളിലും കുടുംബത്തിലുമുള്ള ഭാഗ്യ ആന്തരിക അവയവങ്ങളെല്ലാവിധ രോഗങ്ങളും നീ ശിഫയാക്കണേ റബ്ബേ. രോഗകാരണങ്ങൾ കരിച്ചു കളയണേ റബ്ബേ. സർവശവും നീ തട്ടി നീക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ബലാവും നീ തട്ടണേ റബ്ബേ. റബ്ബേ, പരീക്ഷണങ്ങളിലൊന്നും പെടുത്തല്ലേ റബ്ബേ. റബ്ബേ, പ്രളയത്തിൽ പെടുത്തരുത് തമ്പുരാനെ. റബ്ബേ, വിഞ്ഞലുകളിൽ പെടുത്തരുത് റഹ്മാനെ. അകാല മരണത്തിന് തൊട്ട് കാക്കണേ റബ്ബേ. കൊറോണയോട് ബന്ധിച്ച് പലരും മരിച്ചവരുണ്ട്. ബഹുമതിയായ ശുഹദാക്കളുടെ പദവി നൽകണേ റബ്ബേ. കുടുംബത്തിന് സമാധാനം നൽകണേ റബ്ബേ. അതുപോലെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചവരടക്കം എല്ലാവരും അവരിലേക്ക് ഉയർത്തിയതിന്റെ കൂലി പുറത്ത് കൂലി നീ ചേർക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ, ഇത്യാദി കാര്യങ്ങൾ ദൃഢീമാനോട് കൂടി നടത്തി മരണം വരെ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ അഖീദയിൽ ജീവിക്കാൻ നമുക്ക് തൗഫീഖ് നൽകണേ റബ്ബേ. അതിന് കളമൊരുക്കുന്നവരെ നീ ഇസ്സത്തിലാക്കണേ റഹ്മാനെ. സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ പണ്ഡിതന്മാർക്ക് നീ ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ റബ്ബേ. പടച്ചവനെ, പണ്ഡിതന്മാരും സാദാത്യങ്ങളും ഉമറാക്കളും പലരും രോഗത്തിലൂടെ നീ ശിഫ നൽകണേ റബ്ബേ. അവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്ന ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്കും ശിഫ നൽകണേ റബ്ബേ. ഒരു മേഖലയും പരീക്ഷണത്തിന് മഹല്ലാക്കല്ലേ അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. صلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلاة الله سلام الله على رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البديل يا الله. صلاة الله سلام الله على رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن همة بأهل البديل يا الله. صلاة الله سلام الله على رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي ناجنا
واكشف جميع أذية واصرف مقاعد العدا والتخ بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نفس الغرباء عن اللاصين واللطبا وكل بلية وغبا بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فكم من حمية حسلت وكم من ظلة فصلت وكم من نعمة وصلت بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا البزر بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله لقد ضاقت على القلب جميع الأرض مع الرهب فأنج من البلاء الصعب بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ضاقت على القلب جميع الأرض مع رحب فأنج من البلاء الصعب بأهل البديل يا الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رحب فأنج من البلاء الصعب بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الرفق وجل الخير والسعد فوسع منحة العيد بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فلا ترتد مع الخيبة ولجعلنا على الطيبة على العز والهيبة بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البديل يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي أنت ذو لطف وذو فضل
ലഖദ് ളാഖത് അലൽ ഖൽബി ജമീഉൽ അർളി മഅറബ്. ലോകം വിശാലമാണ്, പക്ഷേ ഇന്ന് ആ ലോകം ഹൃദയത്തിൽ കുടുസാണ്. ഇക്കോലത്തിലായ സമയത്ത് ലഖദ് ളാഖത് അലൽ ഖൽബി ജമീഉൽ അർളി ഫവസ്തിഉ മിൻ ഹത്തൽ ഐദി. പടച്ചവനെ, നിന്റെ ബർക്കത്തിൻ്റെ റഹ്മത്തിൻ്റെ കാര്യം ഞങ്ങളൊക്കെ അവിടെ കെട്ടണേ. അള്ളാഹു ബദരികളെ ബർക്കത്തുള്ള നിലയ്ക്ക് ഏറ്റെടുത്ത് എല്ലാ റാഹത്തിനും ബോധത്തിലാക്കി തരട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.